بسم اللہ، بسم اللہ۔ سامعین محترم، اس دنیا اچ خوش نصیب او بندہ ہے جیندا علی تے علی دے یار دا پتر امام۔ دوستان محترم، اساں فخر کردے ہاں، اساں انہاں اماماں دا دامن نپے جنہاں کوں اللہ امام بݨایا۔ میں تقریباً مجلس اچ آہدا رہنا، ݙو عہدے ہن جیڑھے بندے نہیں بݨیندے، بھاویں پوری کائنات دے کٹھے تھی ونڄن۔ ہک عہدہ نبوت والا، ہک امامت والا، اے بندے نہیں بݨا سڳدے، اے اللہ بݨا سڳدے۔ تے دوستو، جہاں تک حضرت علی دی امامت دا تعلق ہے، پتہ نہیں ناراض نہ تھیوے، میں ہتھ ٻدھی گھݨاں لوکاں کوں کیتی ہے۔ مسلمان تاں بجائے خود انگریز، ہسٹری آف ملتانیہ تے لکھیا ہے کہ اگر ہک سیکنڈ واسطے او آہدے علی کوں اسلام توں ٻاہر کڈھو، آہدے اسلام دے پلے شے ای کوئی نہیں۔ بھائی، میں ہتھ ٻدھی کھڑا ہاں۔ میکوں اللہ دے ناں تے ݙس ݙے، علی دے بغیر انگریز پیا آہدے اسلام دے پلے شے کوئی نہیں، نماز دے پلے کیسی ہوندی ہے؟ مہربانی حضور، ݙیکھو نا، مقام علی واسطے کہیں لڑنا ہے تو اللہ نال لڑے۔ شیعہ نال نہ لڑے، اللہ نال لڑے، بھئی علی کوں اتنا مقام کیوں عطا کیتا؟ انگریز اڳے ساریاں شقاں لکھیاں جو علی اگر سیکنڈ واسطے ٻاہر کڈھو تو آہدے اسلام ہے ہی کوئی نہیں۔ او آہدے دعوت الشیر کوں ݙیکھو، جنہیں نبی کوں آکھے برادری کوں کٹھا کر تے انہاں چ ݙس بھئی میں نبی ہاں۔ او آہدے ݙو ݙیہاڑے تاں کھا کے ویندے رہن، کہیں نبی دی ڳالھ ہی نہیں سݨی۔ انگریز آہدے۔ او آہدے اگر تریجھے ݙیہاڑے علی نہ ہوندا، جیڑھے تریجھے ݙیہاڑے کھا کے ٹرݨ لڳے، 13 سال علی دی عمر ہے، حضرت علی دروازے تے کھڑے نا، کہ جاڳ نہیں بیٹھے۔ اس لیے حضرت فرمایا، خبردار جئیں بندے اپݨے مقام توں حرکت کیتی، میں ابو طالب دا پتر علی ہاں۔ تہاکوں سݨ کے ونڄݨا پوسی بھئی نبی کیا کھڑا۔ ناراض نہ تھیوے، بندہ اگر بور کرݨ والا بندہ 2 منٹ آ ونڄے، بندے پریشان تھی ویندے، بور تھی ویندے۔ بسم اللہ۔ کتاباں دا مطالعہ کرو، نبی جیڑھا ذوالعشیر اچ خطبہ پڑھائے، 2.5 گھنٹہ دا خطبہ۔ ساری ڳالھ ہی، عزیزان بیٹھے، ساری ڳالھ ہی مذہب دے خلاف۔ لیکن جیڑھا بندہ دروازے والے پاسے ݙیہدا، ہک بیک مار کے تے ہلے نہیں، علی کھڑے۔ بھائی، اگر علی نہ ہووے تو دعوت ذوالعشیر اچ نبی اے ݙس نہیں سڳدا جو میں کون ہاں۔ او آہدے کہ دعوت ذوالعشیر کوں چھوڑ ݙیو، شب ہجرت رہ ڳئی۔ او آہدے اگر علی نہ ہووے تو محمد دے بستر تے سمݨ والا بندہ نہیں لڳدا۔ محمد دے بستر تے سمے کون؟ نالے اللہ پیا آہدے بستر چھوڑ ݙے، لیکن خالی نہیں چھوڑنا۔ سماوݨا او بندہ ہے جیڑھا تئیں جیسا ہووے۔ علی جیسا کون ہے بعد از نبی زمانے میں؟ او آہدے شب ہجرت بندہ نہیں لڳدا جیڑھا محمد دے بستر تے سمے۔ او آہدے جی چل چھوڑ ݙیو۔ انگریز دا نظریہ ہے بھئی شب ہجرت کوں چھوڑ ݙیو تے جنگ بدر اچ ݙیکھو۔ بھئی نبی نال جتنے علی توں علاوہ 312 آدمی ہن، انہاں جیڑھی تعداد ماری او ہکڑی ہے، علی جیڑھی ماری او ݙوڑی ہے۔ تو آہدے جیڑھے 930 بندے جیڑھا مقابلے 1000 آیا کھڑا ہئی، 70 مارا ڳئے۔ تو آہدے جیڑھے بندے بھڄے تے ابو سفیان پچھے کہ ہک او آئی تے 930 تساں آئے۔ تے بھڄ کیوں پئے ہک دے مقابلے؟ تو آہدا ہے 930 بندے جواب وچ ہکا ڳالھ آکھی، علی میݙے پچھے آئی، علی۔ انگریزاں دے چلو چھوڑ ݙیو، جنگ بدر کوں چھوڑ ݙیو، احد وچ ݙیکھو۔ بھئی جتھے نبی کوں سارے مسلمان چھوڑ کے پہاڑاں تے چڑھ ڳئے۔ روایت کوں کون رکھے؟ تاریخاں وچ بھریاں پیاں، افسوس ہے پڑھدا کوئی۔ بسم اللہ۔ تے ہک علی ہے میدان دے جیڑھا لڑدا ہی ودا ہے۔ تے وت کہیں کہیں ٹائم لڳے اس تے محمد بازو لا کے بلند کر کے آہدا ہے، شیطان دھوکا پیا ݙیندا ہے، ہذا محمد۔ اگر ناراض نہ تھیوے تو جملہ آکھاں چا۔ مقام خم فقیر تے نبی کوئی احسان نہیں کیتا، اللہ قرآن وچ آہدے احسان دا بدلہ احسان ہے۔ احد دے میدان وچ علی محمد دی ٻانہہ نپ کے ݙکھائی ہے، مقام خم غدیر تے محمد علی دی ٻانہہ نپ کے۔ علی نہ ہووے تاں میدان احد وچ کون ہے جیڑھا نبی کوں بچاوے؟ بھئی میں پہلے آکھیا کہ لڑنا ہی تاں اللہ نال، اللہ کوں علی دیاں کوئی اداواں ہی ہے جیڑھیاں پسند ہن۔ علی کم کردا ڳئے تے اللہ دی قسم، اللہ جبریل کوں بھیج کے علی دے قصیدے پڑھویندا۔ جی، روایت قصیدہ پڑھ۔ روایت چا کے ݙیکھو بھائی، جیلے میدان احد وچ علی لڑدا کھڑا ہے، اے بعض بندے آہدن بھائی، اے حضرت علی دی تلوار ٹٹی تے نبی کنے آندا کہ نبی لکڑی چا ݙیندا جو تلوار بݨ ویندی ہے۔ دوستو، تلوار جیڑھی ٹٹی ہے، او معاذ بن عکاشہ نبی دا صحابی ہے، جنگ بدر وچ اس دی تلوار ٹٹی ہے۔ تلوار ہی ساریاں 13 مسلمان ہیں۔ نبی اس کوں لکڑی چا ݙتی، تو لکڑی ہے، جیلے میں ہتھ کیتی تے تلوار بݨ ڳئی۔ دوستو، جہاں تک جنگ احد تے حضرت علی دی تلوار دا تعلق ہے نا، اتنی فرصت ہئی کݙاں جو علی ٹر کے نبی کنے آوے ہا تے نبی کوں لکڑی چا کے ݙیوے ہا۔ روایت لکھے، مصر دی بݨی ہوئی تلوار حضرت ابو طالب کوں بندے تحفے چ ݙتی ہئی، جیڑھی جنگ احد وچ حضرت علی دے ہتھ تے ٹٹی ہے۔ ٹکڑا ہک نہیں تھئے، ترائے تھئے تے دشمن بالکل سر تے کھڑا۔ لیکن اڄے ٹکڑے زمین تے نال، جبریل پاک ہے، جلدی کر جنت تے ونڄ، یہ جو کچھ تائیں لوہا کیوں پئے، ونڄ تلوار علی کنے گھن ونڄ۔ نالے جے تے علی لڑدا رہوے نا، تو میدان تے چکر لا کے ترانہ پڑھدا۔ واہ، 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 واہ۔ دیکھو نا، ساݙے فوجی لڑدے تے ریڈیو سنگر ترانے پڑھدے۔ قبلہ علی اگر لڑے تے جبرائیل کوں اللہ ݙے ونڄ ترانہ پڑھ۔ شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ اے اللہ ݙسائے تے جبریل علی تے علی دی تلوار دی شان دی ترانہ پڑھے۔ دوستان محترم، انگریز آہدے چلو احد کوں چھوڑ ݙیو تے میدان خندق وچ لڳے۔ جی، جتھے اتنی چپ مسلماناں دی تھئی ہے جو کافر نبی دے خیمے چ ہی نیزہ۔ اس توں وݙی ڳالھ کیڑھی؟ جو ادھا بندے وچ جو ایݙا وݙا طعنہ میں کوں ݙیوݨا، بھئی تہاݙے پاسے کوئی مار گھنے تے راضی ہے جو مری ونڄے تے شہید ہے، نہیں نہ تے میں جنت دی ٹکٹاں دی جیب بھری کھڑا۔ او کوئی تے جنت گھنو۔ لیکن اس ویلے قرآن مسلمانیں دی ویڈیو کیتی، بڑا دل جیڑھا ڳل وچ آ ڳیا۔ آنے انہاں دے پٹی ڳئے، اکھ جھمکیندی نہ، سراں تے پکھی ٻہہ ڳیا۔ زمیندار بندے ٻیٹھے ہو، جیلے حیوان دے سر تے پکھی آ ٻہوے، او ٻولی بند کر ݙیندے جو بہتر ہے الر نہ ونڄے۔ اے کیفیت بݨ ڳئی ہے مسلماناں دی۔ تے نبی تے کھلیاں چھٹیاں ݙتیاں۔ او بھائی، ہر کہیں دا اپݨا مقدر ہے، شاید تے ناراض نہ تھی، نبی تے ہر ویلے چھٹیاں ݙتیاں۔ نبی تے فرمائے، جیڑھا ایندے مقابلے چ ونڄے، میں پیادہ میرا نائب ہوسی۔ ڳل نہیں سمجھ اچ آئی۔ بھائی، لڳا ڳیا ہووے کوئی تے نائب بݨ ڳیا ہووے۔ نبی دی زبان آئی، آخر نائب تاں آوݨ سی، بس نہیں ونڄے۔ کہ نبی کہندے، جیڑھا ہی ویسی، او نائب ہوسی۔ تاں مطلب ہے، بھلے آ تاں نائب بݨے آ۔ لیکن نبی دی زبان دی کجھ یقین کوئی نہیں۔ نبی کہندے، جیڑھا ہی ونڄے، او میرا نائب ہوسی۔ ناراض نہ تھیوے، میں ناں نہیں چیندا، چنڳا بھلا بہادر بندہ، پھنے خان بندہ۔ او زمین تے لیکا مار کے پیا آہدا ہئی، اے سب کجھ اڳیرے پیا کردا ہئی، ولݨ جو نہ ݙیسی، نائب بݨسی۔ نبی دی زبان تے ایہو کجھ یقین ہے۔ جی، اگر علی نہ ہووے میدان خندق وچ، تے مسلمان تو جیڑھے سارے چپ کر ڳئے۔ نبی تے ایہا کہے جیڑھے کتے دی زبان بند کرے۔ تے سرکار جیڑھے آکھے جیڑھے ویسی نائب ہوسی تے ہر پاسے چپ تھئی ہے نا۔ اگر جاڳدا ٻیٹھا ہے، میں اکھیں نال پڑھے، 3000 دے مجمعے چوں ابو طالب دا پتر وی اٹھائے جیویں چوݙویں دا چن بدلاں چوں نکلے۔ تساں سامݨے کرو کہ علی ہتھ بݨ کے آہدے، میری زندگی چ تیرے کنے پہلے نبیاں دی مدد میں باطناً کیتی۔ تیری مدد واسطے ظاہراً بھیڄے۔ قسمت نال 26 سال میری عمر ہے، میری جوانی ہے۔ میری جوانی چ نہ کمزور دل لوکاں دیاں منتاں کیوں کردا ہیں؟ میرے علاقے دے شریفو، تھوڑے جیہے کفر دے شکاری نے شہباز امامت کوں تھوڑے جیہے جوش ݙتا ہے۔ سرکار آ ڳئے، علی میدان وچ عبدود دا پتر آیا کھڑا ہے۔ علی آہدے عبدود دا پتر ہے تے میں عمران دا پتر ہاں۔ اڳلی ڳالھ جیڑھی علی کیتی ہے نا، جیڑھے رسول آکھے نا عبدود دا پتر ہے تے علی آکھے میں عمران دا پتر۔ اس ویلے علی ودھ کے نبی دے قدماں تے ہتھ رکھ۔ جیڑھے سرکار تساں پئے فرمیندے عبدود دا پتر ہے، مولا میرا دل تے ہور پیا کردا ہے۔ جیڑھی ڳالھ توں اللہ توں مناویں منا سڳدا ہے، او علیٰ کل شیء قدیر ہے۔ اوندی منت کر، روئے زمین دے کافر کٹھے کر کے میدان خندق وچ عمرو دے نال گھن آوے۔ تے ہک میں علی کوں ݙے اجازت، تیݙی نبوت دی قسم ہے، میں کراں ہک حملہ تے میدان وچ کہیں کافر دی سری نظر آ ڳئی تاں ماں میرا ناں حیدر کیوں رکھے؟ علی دے مقابلے توں کیتے ہی کریسیں، علی دے فضائل تے توں کیتے ہی پہنچسیں۔ اے سارا مضمون نہ پڑھدا۔ علی عمرو بن عبدود دے مقابلے چ ونڄ کے تلوار کوں ہکا جھٹکا ݙتا، ہکا۔ اور حضرت علی دی تلوار دے متعلق تہاݙی دعا دا صدقہ، میری لکھ مجال ہے، میں ٻہوں کتاباں پڑھیاں۔ روایتاں لکھیا کہ حضرت علی دے ہتھ کوں جھٹکا ݙیوے، پتہ نہیں لڳدا تلوار سر تے آئی کھڑی ہے، کجھ پتہ لڳدا جیویں بدل چمکدا ہے نا۔ یعنی ہک سیکنڈ لڳدا ہے حضرت علی دا۔ تے فقہ ڄاݨݨ لوک ٻیٹھے ہو۔ فروعات جہاد دا چھیواں مقام ہے، چھیواں۔ چھیویں درجے والی عبادت دا ناں ہے جہاد۔ تے نماز روزہ ہر شے پہلے، چھیویں درجے والی عبادت ہے جہاد۔ تے جیندے چھیویں درجے والی ہک سیکنڈ دا رل کے ثقلین مقابلہ نہیں کر سڳدے۔ اندازہ کرو، علی دی نماز دا مقابلہ کون کرے؟ اوندے روزے دا مقابلہ کون کرے؟ دوستان محترم، اوندی زکوٰۃ دا مقابلہ کون کرے؟ اور اللہ دی قسم، میں پڑھا، علی جیڑھے میدان وچ کھڑا ہے نا، عمرو بن عبد دے مقابلے وچ، نبی خیمے دی چوب نال پیا نا میدان والے پاسے پھریندا۔ دوستو، جیڑھے حضرت علی کوں ضرب ماری نا، پہلے دے پیر کٹے۔ تے ساری خاطر بیانی کیویں کراں؟ تے حضرت علی دے سینے تے لت رکھی۔ اس کمینے اپݨا لعاب دہن حضرت دے پاسے پھینکا۔ میرے مولا لت چا کے، تاریخ لکھے، علی 18 قدم پرے ٹر ڳئے۔ حالانکہ نبی دی فوج بھائی ہو ڳئی ہے، یا رسول اللہ، ایݙے وݙے دشمن کوں چھوڑ ݙتا، ہݨے کھڑا تھی ویسے۔ اے کیوں چھوڑ ݙتا؟ سرکار فرماندے نے، علی وݙے تاں پچھا ہے۔ حالانکہ حضرت وݙے، حضرت کنے پچھا ڳئے جو پرے کیوں ہٹ ڳئے؟ علی فرماندے نے، بے ادبی کیتی، اللہ اکبر۔ اگر ہݨ میں تلوار چلینداں تاں ذاتی غصہ بݨدا ہی، راہ کردگار دی جنگ نہیں بݨدا۔ تے دوستان محترم، تاریخ لکھے، عجیب جیہا جملہ ہے، پتہ نہیں کون سمجھیسی۔ اللہ دی قسم، جیڑھے حضرت دا سر کٹ ڳئے نا، واحد جنگ ہے حضرت علی دی۔ جتھے علی مد مقابل دا سر والاں چوں پکڑ کے چایا۔ او واحد عمرو بن عبدود ہے۔ اور سلیمان آہدے، میں ݙٹھا جیڑھے دھوڑ پھٹی ہے نا، علی دے ہک ہتھ تے ذوالفقار آئی، ہک ہتھ تے سر آئی، تے علی ایویں ٹردا آندا ہے جیویں نکی نکیاں کݨیاں شیر جھوم کے ٹردا۔ جیڑھے دھوڑ جیڑھے دھوڑ پھٹی ہے تے نبی دی دید پئی ہے نا۔ تے اگر کلمہ نبی دا پڑھدا ہے تے یقین ہے جو نبی پڑھیندا رہ ڳئے تے او نہ آکھے۔ اللہ جبریل کوں آکھے، ونڄ میرے محبوب کوں آکھ تئیں علی دے اعزاز دا اعلان کر ݙے۔ تیݙی اڄ آلی ضرب ثقلین دی بندگی نالوں ودھ ڳئی۔ ودھ جیڑھی، اس حد دا پتہ نہیں جو کتنی ودھی ہے۔ تے ثقلین دا ذرا پہلے علماء کنے پچھے جو ثقلین وچ کیڑھی شے ہے؟ جݙاں دی خلق کیتی سڄے تے چلݨا ہے۔ اللہ دے ریت دا ذرہ ذرہ ہی میری عبادت کردا۔ جیڑھے پرندے پر پھیلا کے فضا اچ سفر کردن، او وی میری عبادت کردن۔ اللہ دے درختاں دے پتے وی میری عبادت کردن۔ کوئی چیونٹی نہیں جیڑھی عبادت نہ کرے۔ ہݨ ساری مخلوق کوں اکٹھا کر تے انہاں دی عبادت اکٹھی کر۔ تے نبی پیا آہدے تیری اڄ ہک سیکنڈ دی ضرب جیڑھی او ثقلین دی بندگی نال ودھ ڳئی ہے۔ تے پتہ نہیں ودھی کتنی ہے۔ پہلے تاں بھائی علی دی عبادت دا حساب کر تے پچھے علی دا مقابلہ کر۔ اسی واسطے تاں علامہ اقبال جیہے بندے کوں آکھݨا پیا، اسلام کے دامن میں بس دو ہی تو چیزیں ہیں، ایک ضرب ید اللہ، ایک سجدہ شبیر۔ او آہدے اسلام کنے صحیح ضرور ہے۔ او اسلام کنے کیڑھی شے؟ ہک علی دی میدان خندق آلی ضرب اور ݙوجھا امام حسین دا کربلا دا سجدہ۔ اگر غور کر کے ݙیکھو نا، ناراض نہ تھیوائے، میرے تے فتویٰ نہ لوائے۔ میں علامہ اقبال دا نظریہ پیش پیا کردا۔ علامہ اقبال لوکاں کوں ݙسائے کہ بغیر علامہ دے نظریے کہ حسین دے سجدے توں بغیر تاں ساریاں عبادتاں کالعدم ہن۔ اس دا کہ اسلام دے دامن، اس دا ناراض نہ تھیوائے کہ نبی دا سجدہ ہی قبول نہیں کیتا۔ اس دا کہ اسلام دا ہے ہی صرف حسین دا سجدہ تے پیو دی ضرب۔ تے پتہ لڳدا ہے دین ہے وی نہیں پیو پتراں دا۔ اور ناراض نہ تھیویں، اڄ 13 محرم ہے، دین تے خرچہ ہی سارا علی دا ہے۔ کدی ٹیڈی نہیں لڳی دین۔ صحابہ دیاں دھیاں نو نو قد اچی حویلیاں وچ ٻیٹھیاں رہیاں۔ بازاراں تے درباراں چ ڳئیاں تاں علی دیاں دھیاں۔ پیدل ٹریاں تاں علی دیاں دھیاں۔ درباراں چ پیشیاں ݙتیاں تاں علی دیاں دھیاں۔ ہک جملہ ہور آکھاں چا، اللہ دی قسم ہے، جیلے ول آئیاں تے جیکوں بھرا نہیں سنڄاتا، اوہی علی دیاں دھیاں۔ رووݨ واسطے منت نہیں، رووݨ آوے تاں رو پووے۔ فضائل میں اس واسطے پڑھائے کہ نبی دی حدیث ہے، اپݨی مجلساں کوں زینت ݙیو۔ میرے بھرا علی دے ذکر نال اللہ اس تنظیم کوں کامیاب و کاران کرے، اور ہر او تنظیم کامیاب ہے جیڑھی خلوص نال کربلا دے سید دے نال ہے۔ میں اعلان کر کے کہا، اگر خلوص ہے نا دوستو، تو حسین بوہے تے آیا بندہ خالی نہیں ولیندا۔ تے ݙاہویں والی رات حر دیاں خطائیں معاف کر ݙتیاں۔ اندازہ کرو، اس توں وݙا گناہگار ہی کوئی نہیں۔ کیونکہ بانیاں دا حکم ہے کہ مہربانی کرو کہ ساکوں قلاں دی مجلس سݨوائے۔ اڄ 13 محرم ہے، اللہ تہاݙی عبادت منظور کرے۔ میں آہدا رہنا، جہاں جی ساری رات بندے جاڳدے ہن، سارا ݙینہہ جاڳدے ہن، کہیں دے جلوس، کہیں دے ماتم، دوستاݨے موتم، کہیں دے ایݙے، کہیں دے، فطرت بندے دی تھک ونڄݨا۔ جیڑھی 11 آلی رات ہے، اساں تھک کے سم پوندے ہاں، بتول دیاں دھیاں۔ اللہ دی قسم، میں اکھیں نال پڑھیا ہے۔ ایݙے ڈھول وڄدے ہن، ایݙے چٻٹ پردے دار دا ہکا ویݨ آہدا ہئی، عباس اساں رل ڳئے ہیں۔ رووݨ واسطے منت نہیں ہے، رووݨ آوی تاں رو پو۔ ساݙے مذہب دا بہت بڑا بندہ ہئی، اللہ اوکوں غریق رحمت کرے۔ کروٹ کروٹ والا مولا جنت دے وچ آہدا ہئی، زمانے چ ہک وقت ہی ایسا ہے، اگر او ہک ہی آ ونڄے تاں دعا منگو، شالا کہیں ماں توں ٻال نہ نکلے۔ او فرمیندن، وقت چار ہن اساں، لیکن میں ہک واسطے دعا پیا منگدا۔ جو کنے پچھا ڳیا جو کیڑھے وقت، جواب وچ آکھیا، پہلا وقت ہے اندھاری۔ اولاد والیاں ماواں ہی ٻیٹھیاں ہن۔ تہاݙے تجربہ سیاہ یا لال اندھاری چڑھ پووے نا، اللہ دی قسم، ماں کوں ہر شے بھل ویندی ہے، ݙیہدی ہے میرا ٻال تاں ٻاہر کوئی نہیں۔ دروازے تے ونڄ کھلوسی، ہکلاں مریسی، ول اندھاری پئی آندی ہے۔ او فرمائیندے ہن، ݙوجھا وقت اللہ نہ کرے، زمین ہلݨ لڳ ونڄے، زلزلہ آ ونڄے، ماں بھڄ کے کوٹھاں جھاتی پیندی ہے، جو متاں میرا ٻال تاں اندر نہیں، جو متاں مکان ڈھاوے تے میرا ٻال تلے آ ونڄے۔ اگر توجہ چ تریجھا وقت ہی ݙس چھوڑاں، او فرمائیندے ہن، تریجھا وقت اللہ نہ کرے کہیں گھر تے لوٹی پئے ونڄے۔ اس لیے ماں جتنا قیمتی سامان ہوندی ہے، ماں دی دید ٻالاں تے ہوندی ہے۔ تے چوتھا جملہ او فرمائیندے ہن، اللہ نہ کرے کہیں گھر کوں بھا لڳ ونڄے۔ جیݙا قیمتی سامان ہی جلے، ماں جلے دی، میرا ٻال تاں درمیان وچ نہیں آ۔ میں دعا منگی انہاں دی زبانی ہک وقت واسطے، لیکن قرآن گھن آ میرے سر تے رکھ، باوضو کھڑا۔ شبیر دی خندل چوں خون جاری ہئی، جو زینب دے چارے وقت کٹھے تھی۔ اندھاری گھل پئی ہے، زمین ہی ہلݨ لڳ ڳئی ہے۔ سیدو مومنو ناراض نہ تھیوائے، لوٹی پئے ڳئی ہے، جنہاں بھا لا ݙتی۔ بھلا ہووے یار، بھلا ہووے۔ بس دعا منگی کرو، شالا اتھے لوٹی نہ پووے جتھے چھڑاوݨ والا کوئی نہ ہووے۔ شالا اتھے بھا نہ لڳے جتھے بجھاوݨ والا کوئی نہ ہووے۔ انہاں دے جرنیل بکر بن وہلہ، اوندی عورت آہدی ہے، جیلے شبیر دا سر قلم تھی ڳئے نا، انہاں پورے میدان وچ ݙنڈ پا ݙتے، لٹ گھنو علی دیاں دھیاں۔ اے آہدی میں خیمے چ آواز سݨی ہے نا، میں اپݨے آپ کوں آکھیا، عباس دے پارے دی آندی۔ اے آہدی میں چادر نہیں سنبھلی، میں بھڄ پئی۔ میں سیداں دی قلات دے در اچ ونڄ کھڑی ہاں۔ اے کمینے آئے تے میں منع کریساں۔ لیکن جملہ سݨنا ہے اللہ واسطے، آہدی جیلے میں کھڑی ہاں نا، میکوں خیال ہے کہ خیمہ والے پاسے تاں ݙیکھاں۔ اے آہدی میں مر ڳئی او ماں تے نہ ݙٹھا۔ میں خیمہ والے پاسے ݙٹھا تاں ہر ٻال ماں دا دامن نپ کے چپ کر کے ٻیٹھا۔ کوئی ٻال نہیں آہدا، ماں میکوں تریہہ لڳی۔ او میں صدقے تھی ونڄاں۔ سہمے ہوئے ٻال ماواں نال ٻیٹھے ہن۔ اے آہدی تے فوج دا دستہ دروازے تے آ ڳئے۔ انہاں میکوں ݙٹھا تے انہاں کنڈ چا کیتی۔ میں آکھیا، کمینیو، کنڈ کیوں کر ڳئے ہو؟ انہاں آکھیا، توں جرنیل دی بیوی کھڑی ہے۔ میں آکھیا، اللہ لعنت کرے جرنیل دی بیوی دا، حیا ہے، اندر محمد دیاں دھیاں ٻیٹھیاں۔ انہاں چ بندے بھڄ ڳئے، شوہر کوں ونڄ ݙسیا۔ تساں آہدے لوٹی پاؤ، تیری عورت در اچ ڳئی کھڑی۔ اے کمینہ تازیانہ گھن کے پھرے۔ میکوں ݙکھایا اللہ واسطے۔ اے پرے آئی تے عورت کوں ہکل ماری ہے، تیریاں کجھ لڳدیاں؟ اس آکھیا، خبردار، وت نہ ٻولے، تیرا میرا رشتہ مک ڳیا۔ میں قتل ہو سڳدی ہاں، لیکن دروازہ میں نہ چھوڑ سڳدی۔ اے عورت آہدی، جیلے میں اچی ٻولی ہاں نا، اے آہدی، کائنات وچ میں ایݙا بہادر مرد ہی کوئی نہیں ݙٹھا۔ جیلے میں اچی ٻولی ہاں، پچھوں میرے دامن کوں چھکی آئی۔ میں ݙٹھا حسین دی بھیݨ ہے، چادر نال کمر ٻدھی ہوئی۔ میکوں آکھس، توں ہٹ ونڄ، میرے بھرا دے قاتل ڄاݨن تے میں زینب دا۔ ہائے او تیری ہمت۔ میں تیری جنت دی ذمہ وار ہاں، توں ہٹ ونڄ۔ اس نے آہدی میں ہتھ ٻنھ کے آکھیا، بی بی، اے کمینے لوک ہن، اے لالچی لوک ہن۔ پردے دارا پاک زیور ݙیون، متاں تہاݙا پردہ بچ ونڄے۔ اے آہدی کوئی ایݙے شریف ہن۔ میں ݙٹھا اے ٻولی نہیں۔ ساݙی پردے داراں ݙو، ہر پردے دار خیمہ توں بھڄی ہے۔ لیکن جیڑھی ٻاہر نکلی، اس دے ہتھ زیور رکھ۔ جیڑھے ہݨ سݨدے ٻیٹھے ہوئے زیور گھن کے ول پئے۔ غلط روایت دا دی نہیں، اللہ دی قسم ہے، جے زیور کٹھے پئے تھی ڳیا۔ اے قناتاں چا کے اندر داخل تھی ڳئے۔ انہاں لوٹی پا ݙتی ہے تے انہاں بھا ہی لا ݙتی۔ اتھے ٻہوں وݙی کاسی کیتی حمید پتر مسلم دے، جیڑھا کربلا دا راوی ہے نا، او آہدے جیلے خیمہ بھا اچھڑی ہے نا، تے سیداں دے ٻال ایویں بھڄے، جیویں جنگل کوں اڳ لڳے تے پکھی نکلدے۔ میں آہدا رہنا، اڄ تک حمید دی ڳل سمجھی کائے نہیں۔ زمیندار بندے ٻیٹھے ہو، جنگل کوں اڳ لڳے، جیڑھا پکھی پورا ڈرا پوندا ہے نا، او پر مار کے پرواز کر ویندا ہے۔ تے اگر چھوٹا بچہ ہوئے جیڑھا پورا نہیں اݙر سڳدا، او پر بھریندا ہے تے زمین تے ڈھا پوندا ہے۔ حمید آہدا ہے، کجھ بھڄ سڳدے ہن تے کجھ نہ بھڄ سڳدے۔ جیڑھے نہ بھڄ سڳدے زمین تے جھڑ کے، او کوئی آہدا، کوئی آہدا امام غازی رل ڳیا۔ بھلا ہووے یار، بھلا ہووے۔ میں تاں سمجھا محرم دے تھکے ٻیٹھے ہو۔ واقعی اس کا نہیں تھکدا۔ علی دیاں دھیاں، اے ساری رات ٹٻاں نال گزاری ہے۔ اور دوستان محترم، ادھ رات قرآن گھن آ میرے سر تے رکھ، ادھ رات زینب تے کلثوم ٻال ڳولے۔ میں روایت وچ پڑھے، ہک دفعہ ݙو بچاں کوں ڳول کے گھن آئی، ہک دفعہ ترائے بچاں، تے پتہ نہیں کون جملہ برداشت کرے۔ جیلے پنج بچے ڳول کے گھن آئی ہے نا، بس ٹٻے تے چڑھ کے آکھا، او مستوراں جیڑھیاں گیڑ نال ٻیٹھیاں، ݙیکھا اپݨے اپݨے ٻال ڳݨو۔ آکھا چا جملہ، عباس دی بھیݨ دی ٻڈھی ہوئی کوک آئی ہے، سئیݨ میری نکی دھی کوئی۔ دوئیں بھیݨیں ونڄ ٹر پئیاں، ہر بندہ ڄاݨے راستہ نہیں۔ پہلے ہک ٹٻے تے کلثوم چڑھدی ہے تے ہکل مریندی ہے، فاطمہ ماں روندی پئی ہے۔ پہلے ݙوجھے ٹٻے تے زینب چڑھدی ہے، فاطمہ ماں سݙیندی پئی ہے۔ بھائیو، میں کتاب وچ پڑھے، جیلے ادھ رات دے رات نیڑے ڳئے، جیڑھا ٻلیندیاں رہیاں۔ اچانک کلثوم دی آواز آئی، زینب بھڄ آ، ستی پئی ہے۔ میری سہیلی وی آئی، جیویں پاݨی چھک توں آندا ہے۔ یا کلثوم کھڑی کیوں ہے؟ جگا جو چا کے گھن ونڄاں۔ میکوں معافی ݙیوائے سیدو مومنو، روایت توں نہ ہٹ سڳدا۔ رووݨ لیو، جیلے کلثوم ہتھ لائے تے روح پرواز کر ڳیا۔ تے جناب زینب پچھا، ایݙے کنے موت کس نال واقع تھئی ہے؟ اللہ دی قسم، کتاب لکھے، کلثوم ݙیکھے تاں سینے تے ترائے گھوڑے دے سنب لڳے ہوئے۔ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ۔ واہ بھائی واہ۔ شالا دنیا دے غم وچ نہ رووݨا۔ دوستان محترم، پوری رات باقی علی دی دھی پہرا ݙتا۔ تے پرسوں جیڑھا 11 والا ݙینہہ گزرا، 11 والا۔ انہاں کمیناں اپݨیاں لاشاں دفن کیتیاں۔ میں قل پیا پڑھدا۔ علی دیاں دھیاں ٹٻے تے ٻہہ کے ݙیہدیاں رہیاں، انہاں اپݨیاں لاشاں دفن کیتیاں۔ اور میں پڑھے کہیں کہیں ٹٻے تے اٹھی کھڑدی آئی۔ تے سر تے ہتھ رکھیا جے کوئی بے وارث مارے ڳئے، جنہاں دے رووݨ والا کوئی نہیں۔ دوستان محترم، انہاں اپݨا سامان کھولیا، انہاں اپݨی لاشاں دفن کیتیاں۔ تے کل جیڑھا ݙینہہ چڑھائی 12 والا، اللہ دی قسم دی کنی کڈھی ہے۔ اے کمینے اٹھ تے رسیاں گھن کے ٹر پئے۔ جیندے بتول دے ناں تے دھیاں ٻیٹھیاں۔ میری شاید جیڑھے آندا ݙٹھا ہے نا۔ بی بی ایہو کجھ آکھیا، میں انہاں دی ہک منت کر، میکوں پک ہے میں شام ونڄݨا ہے۔ مہربانی کرو، میرے نال بیوہ بھرڄائیاں ٻیٹھیاں۔ اے رسیاں تے اٹھ میکوں ݙیو۔ اے بیبیاں ڄاݨن تے میں ڄاݨاں۔ انہاں کمینے ہک ٻئے کوں آکھیا، کیݙے ونڄ سڳدیاں، ݙیو چا رسیاں۔ فضا دی سر قیامت ہے، جیلے رسیاں سامݨے آئیاں سن۔ میں ݙٹھا ہک رسی کوں ترائے واری چایا ہی، اس تے زمین تے رکھی۔ جیڑھے سݨدے ٻیٹھے ہو، تریجھی دفعہ فضا ہتھ بݨ کے آکھے، مر وݙی آ ماں، جیلے رکھدی ہے تاں چیندی کیوں ہے، سݨسو۔ اس ویلے رو کے آکھا، اماں میں کیڑھی اجڑی کوں آکھاں جو ہتھ ودھا۔ فضا دی زہرا دی دھی اے ڳالھ کیتی، جݙوں ہتھ سامݨے آئے، کہ آواز آندی، کہیں کوں نہ آکھ، میں بھرڄائی رباب جو حاضر ہاں۔ ٻہوں روندی اس ویلے علی دی دھی۔ کیا یہ بھرڄائی دے میرا وس لڳیا نا، تیرے والے زیور ہی میں پاواں۔ لیکن ارمان ہے میرا وس نہیں لڳدا۔ بھائی، یہ ہک ہک مستور دے ہتھ وچ رسی بنھ کے، ناراض نہ تھیویں بی بی، ہر بندے دا اٹھ کے آپ چڑھائے۔ کوئی محمل کوئی نہیں، کوئی پران کوئی نہیں۔ ڳالھ بیانی کیویں کراں میں مرد کرو۔ کھڈو لاݨے اٹھاں، ہک مستور کوہاݨ دے اڳلے پاسوں، ہک پچھلے پاسوں، جنہاں دے ٻال اندر درمیان وچ۔ فضا دی ہر پردے دار کوں چڑھا کے، حتیٰ کہ کلثوم بھیݨ کوں چڑھایا۔ لیکن فضا دی جیلے آپ اس دے نیڑے آئی ہے نا، ہک دفعہ مدینے توں ݙٹھا، ہک دفعہ دریا دی کندھی توں ݙٹھا۔ تے میں پچھا، مدینے کیوں ݙٹھا؟ اس نے ٹھڈا ساہ بھر کے آکھیا، متاں حنیف آندا ہووے تے میکوں چڑھیندا ہووے تے کندھی تے ݙٹھا، بس میکوں چڑھاوݨ والا کوئی نہیں۔ دوستان محترم، سوار تھی ڳئی ہے تے سجاد نزدیک کڑی والے ہتھ وچ مہار۔ جیڑھا بندہ جیڑھا نہ روسی شیعہ ہی سݙوائیندا۔ اللہ دی قسم، سجاد جیلے ٹرائے نا مقتل والے پاسے، تاریخ لکھے نا کمینہ دی حالت آئی۔ جتنے جتنے بندے کہیں سردار نال آیا، ہر جاہ تے وکھرا ٹولا کھڑا، ٹولا دری شروع آئی، ڈھول وڳدے پئے ہن۔ تے جیلے پہلا پہلا ٹولا آیا نا، میری شاید جھولے لوا دے سجاد نہ کرے، پچھ میں ٹردے نے بھرا نال ڳل کر گھناں۔ ہائے او غریبی۔ جناب سجاد مہار سٹی تے پہلے ٹولے دے کول آئے تے پیو دا قاتل کھڑا۔ سید سر جھکا کر کے آکھیا، شمر۔ اس آکھیا، کیوں سجاد؟ میری پھپھی آہدی میں ٹردے نے بھرا نال ڳل کر گھناں۔ اے ظالم آہدے میرے بس دا روگ نہیں۔ او میرا سردار کھڑا ہے، عمر بن سعد، میں اوں توں پچھنا۔ توں تاں ماں دی جھولی توں رووݨ لڳا ہیں۔ جیلے کمینہ اس کنے آئے نا، جس کوں آکھا، عمر، سامݨے سجاد آیا کھڑا ہے۔ آہدے جو میری پھپھی ٹردے نے بھرا نال کوئی ڳل کرے۔ اس ترائے دفعہ شمر توں پچھا ہے، ایہا سجاد ہے؟ ایہا ٻڈھڑا چٹی ݙاڑھی والا، اے جیندی کمر جھکی ہوئی ہے؟ تریجھے جملے تے شمر کوں آکھیا، میری ڳل تے شک ہے؟ لئی نہ تے شک نہیں، 6 محرم دے دیگر لے میں چاچے عباس نال کندھی تے ٹہلدا ݙٹھا۔ اس ویلے تاں پتہ ہی نہیں لڳدا جو سجاد کیڑھا ہے کہ عباس کیڑھا ہے۔ اے تاں کوئی ٻڈھڑا ہے جیندی کمر جھکی ہوئی ہے، چٹی ݙاڑھی ہے۔ اے لئی نہ دے، تیکوں کے پتہ ہے کون ہے جیڑھی بغیر چادر دے نال اٹھ تے چڑھدا۔ تیکوں غیرت کھا ڳئی ہے جو کمر جھک ڳئی۔ اس نے انہاں کہے، بھائی سجاد کوں آکھ، پھپھی کوں آکھے دیر the time نہیں، ہکا گھر کر کیڑھا گھر۔ بھائی، او اٹھ لتھیے، اوویں لتھیے جیویں غازی لتھیے۔ فتویٰ ہے۔ میں اپݨی تحقیق وچ کھڑا پڑھدا، میرا کہیں نال کوئی واسطہ نہیں۔ اور بھرا دی لاش تے جیلے آئی ہے، اللہ دی قسم، بڑی عبرت نال بھرا توں ݙٹھا۔ ایہو کجھ آکھا، مدینے والا حسین توں ہیں۔ اس نے کپڑے اگھاڑے جوالے، توں حسین نہ بجا تاں سورج حیا کر ڳیا۔ بی بی آہدی، حسین، میں ٹائم منگ کے آئی کھڑی ہاں۔ ہک ہک ڳل واسطے منگ آئی ہاں۔ متاں پریشان نہ ہوویں، بھرا مارے ڳئے، پتر مارے ڳئے، مہمان مارے ڳئے۔ تے میں صحرا چ مارا ڳیا تے مسلمان میرا قتل پچا ویسن۔ بی بی آہدی، تیکوں ݙسݨ آئی ہاں، رل ویساں، تیرا قتل پچݨ نہ۔ اگر میں ڳلی اچ حسین حسین نہ کرایا تاں زینب میرا نام نہیں۔ اللہ حافظ ہووی، میں ٹری ویندی ہاں۔ پر بھائیو، جیلے جناب سجاد پھپھی کوں چڑھائے نا، تے روایت اگر پڑھ کے ݙیکھو، پوری مقتل وچ لاشاں کھنڈیاں پیاں۔ حسین لاشاں کٹھیاں رکھیاں۔ کݙاہیں دیگر جیلے لاشاں دے گھوڑے بھڄاوݨ لڳے نا، تے رشتے دی نسبت نال ہر کہیں لاشاں چائیاں نہیں چھوڑدا۔ اس واسطے میدان وچ لاشاں کھنڈ ڳئیاں۔ سجاد دے پیو دی لاش تے مہار نہ پئے ٹرائے۔ سید پتہ نہیں کون سمجھیسی، بھرا والے ٻیٹھے ہو۔ سید وݙی کوشش کیتی جو کہیں میت تے میری دید نہ پوے۔ لیکن اجازت ݙیو تو جملہ آکھاں چا۔ اللہ دی قسم، میں پڑھائی، جیلے سجاد پیو دی لاش توں 17واں قدم چائے نا، اچانک ݙٹھا سڄے پاسے نال اکبر دی لاش پئی۔ جیلے سید بھرا دی لاش ݙٹھی ہے، مہار ہتھوں چھٹ ڳئی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ تے تہاݙے مرشد کڑیاں والے ݙوہے ہتھ متھے تے رکھ کے نا، سید ایہو کجھ آکھا ہے، میں ہر مقتول توں معافی منگدا، تہاکوں میں دفنا نہیں سڳیا۔ فرمیندن، میکوں شام غریباں کھا ڳئی ہے، تہاکوں کفن پوا نہیں سڳیا۔ ٻہوں دیر کتاب لکھے، اتھائیں کھلو کے روندا رہے۔ ایہو کجھ آکھا، میں تے ناراض نہ تھیوائے۔ بھائیو، جے کہیں بھیݨ کوں بھرا دی لاش نظر آئی ہے نا، بی بی آہدی رہی، حسین اللہ حافظ۔ تے جیلے سمجھا نا لاش چھپدی ہے، اس نے بی بی ہک ویر کیتا ہے۔ ایہو کجھ آکھا، حسین، لاشاں راہندیاں پیندیاں نہیں۔ کوئی آ کے تیرے تے ترس کریسی، لیکن میں تیکوں تتی دھپ تے ݙٹھی ویندی ہاں۔ میں قبر دی کندھاں تک روساں جو حسین تتی دھپ تے رہے۔ کیونکہ حکم آئی قل پڑھ۔ بھائیو، بھیݨ ہی ٹر ڳئی ہے، پتر ہی ٹر ڳیا ہے کل۔ میرے تے سوال کرو، ایݙا وݙا مجمع ٻیٹھے ہو جو غریب کوں دفنایا پائے۔ اللہ دی قسم، کل والا ݙینہہ میں آکھیا پہلا ٹائم آئی جیلے بھیݨ ٹر ڳئی ہے۔ تے کل والا ݙینہہ جیلے ٹھڈݨ لڳے نا ٻاہر، انگریز عورت تے فرنگا، عنبر تے کستوری دی منڈی ہوئی تاجر دنیا دی۔ روایت رکھے کربلا توں 7 میل پروں آ گزری۔ آندی آندی جا تے گھوڑے دی واڳ ڈک ݙتی۔ تے نوکراں کوں آکھس، قریب کوئی سوداگر ہے جیندا مال میرے نال ٻہوں تیز ہے۔ اتھائیں جے اٹھ ٻدھاؤ، چار پنج بندے میرے نال چلو، ݙیکھو پچھدے جو مال کتھوں کیتا ہے۔ اس باقی قافلہ روکے چا، پنج چھ نوکر نال لا کے گھوڑا تے چڑھے۔ اے نیڑے لڳدے آئے تے خوشبو ودھدی آئی۔ جیڑھے سݨدے ٻیٹھے۔ اے نوکر کوں آہدی رہی، خوشبو توں پتہ لڳدے جو سوداگر دیرہ لائی ٻیٹھے۔ جیڑھے خوشبو بالکل قریب آئی ہے نا، ہݨ انہاں دے ذہن وچ ہے کہ ٹبے تے چڑھسوں، قناتاں ہوسن، تمبو ہوسن، اٹھ ہوسن، گھوڑے ہوسن، بندے ودے ہوسن۔ لیکن جیڑھے رووݨ اچ نہ ہو سڳدے، ٹبے تے چڑھے، انہاں ݙٹھا کوئی تمبو قنات بندہ کوئی نہیں، صحرا ہے، کوئی لاش کتھے پئی ہے، کوئی لاش کتھے پئی ہے، کوئی لاش کتھے پئی ہے۔ اور روایت لکھا ہے، اݙاہوں داخل تھئے، جنہوں جناب جاؤن دی لاش پئی ہے۔ جیکوں شبیر 10ویں آلی رات آکھا ہے، اس قبیلے دا بندہ ہے جیندے پسینے چوں بدبو آندی ہے۔ تے کل والا ݙینہہ 10ویں والا ڈھلݨ تاں ݙے۔ لوگ 7-7 میل توں تیری لاش تے ٹر آسن۔ آکھسن عنبر تے کستوری دا سوداگر ہے۔ اللہ دی قسم، میں پڑھے تے ٹبے تے چڑھے تے لاشاں ݙٹھیاں۔ پہلے تاں بھائی وے سکتے چا ڳئے۔ بہت ساری دیر دے بعد انگریز عورت آپ چھال ماری اور پوری جناب جاؤن دی لاش دا طواف کیتا۔ سکتے آہدی، اورے آؤ نا۔ ایندے وجود توں پتہ لڳدا ہے حبشی قبیلے نال تعلق رکھدا ہے۔ نالے اے اڄ نہیں مارا، کل مارا یا پرسوں مارا۔ ایندے زخماں چ خون خشک ہے، ایندے گردن والا خون خشک ہے۔ چاہیدا تے ہے نہیں، لا شحونت پیدا کرے۔ حیرانگی ہے، خوشبو کیوں پیدا پئی کردی؟ ہک پتہ کرو اے کون ہے۔ راوی لکھے نوکر جیڑھی لاش تے ونڄن سر نال کوئی نہیں۔ اے اس لاش دا پتہ کرو، اس دا پتہ کرو، اس دا پتہ کرو، جیڑھے رووݨ آئے ٻیٹھے۔ جیڑھا نوکر ہی ونڄے ول آوے، آکھے جی اس نال ہی سر کوئی، اس نال ہی کوئی۔ ہک نوکر کوں سݙس، ٹٻے تے کھڑی ہے۔ آہدی اگر انہاں نال سر کوئی نہیں تو کندھی تے ہک لاش پئی ہے۔ ونڄ ݙیکھاں متاں اس لاش نال سر ہووے۔ توں تاں ماء دی جھولی توں رووݨ والا ٻیٹھا ہے، انگریز آئی جیلے ولا ہے تاں روندا آندا ہے۔ فرنگا پچھا ہے، روندا کیوں آندا ہے؟ اس نے ٹھا مار کے آہدا، جیڑھی لاش تئیں ݙسی اوندے تاں ݙوہیں بازو نال کوئی۔ اے پتہ کرو، ہن کون؟ جیندا کوئی وارث کوئی نہیں۔ روایت لکھائی دے نوکر پوری مقتل وچ بھڄݨ لڳ ڳئے۔ لیکن جیڑھی لاش تے آوے سر کوئی نہیں۔ اچانک ہک نوکر کوں اشارہ کیتا ہے۔ اے قریب ڳئی، جس آکھے کوئی پتہ لڳ ڳیا، کوئی لاش مل ڳئی ہے سر والی؟ نوکر آہدا، نہیں جی، لاش تاں سر والی نہیں ملی، لیکن اسباب ملے، ہو سڳدا ہے پتہ لڳ ونڄے کون، مینوں ݙیکھا۔ اس آکھیا، او کیویں؟ نوکر آہدے ٹٻے تے چڑھنا۔ اے آہدی میں ٹٻے تے چڑھی، میں گیٹ لا ݙٹھا، ہک جوان جئی لاش پئی ہئی، جیڑھے سمجھدار ٻیٹھے ہن۔ اوندے سینے تے خط پیا ہئی تے خط تے جوان دا ہتھ۔ نوکر کوں آکھیا، جی خط پیا ہے۔ واہ بھائی واہ، اللہ تیکوں دنیا دے غم وچ نہ رواوے۔ ہو سڳدا ہے اس خط توں پتہ لڳ ونڄے کہ کون ہے۔ اس نوکر کوں آکھیا، ہتھ سدھا کر، بڑے آرام نال کرے۔ تے خط میکوں چا ݙے، ہݨ مینوں ݙیکھا۔ نوکر جیلے خط چا کے ݙتا ہے نا، اس کاغذ کھول کے پڑھݨا شروع کیتا۔ اس پڑھݨا شروع کیتا، نوکر وی ݙیکھݨا شروع کیتا۔ جیلے پورا خط پڑھ کے کاغذ ڈھکݨ لڳی ہے، اس نے نوکر پچھا، جی کوئی پتہ لڳا؟ نوکر دے پاسے ݙیکھ کے آہدی، پتہ تاں نہیں لڳا جی کون ہے۔ نوکر پچھا، جی خط کیا ہے، سݨسو؟ اے ٹھڈا ساہ بھر کے آہدی، خط توں ایہو کجھ پتہ لڳا ہے جو لکھݨ والی بھیݨ ہے تے لکھا بھرا کوں ڳیا۔ تیݙا ہجر میکوں کھا ڳیا ہے، میں اٹھݨ ٻہݨ توں لاچار ہاں۔ اللہ اکبر۔ اللہ دا ناں ہی، ہک واری آ کے میکوں چہرہ ݙکھا۔ اس نوکر کوں آکھیا، خط اتھاں ہی رکھ۔ اے آہدی میں جلدی کھڑی ہاں، نوکر سینے تے خط رکھا ہے۔ جوان دا او ہتھ اٹھا ہے۔ تے جیلے خط تے آئے، روایت وچ ملدے واسطے اپݨے آپ ہی نہیں۔ اس نوکر آکھیا تاں معاملہ ہی کوئی ہور ہے۔ اے کون ہے جیڑھے مرݨ دے بعد ہتھ ہور کردا ڳئے؟ پتہ کرو، اے تاں ہور معاملہ ہے۔ وت نوکر تے تیزی نال بھڄݨ لڳ ڳئے۔ تھوڑی دیر دے بعد ہک نوکر کوں چادر تے اشارہ کیتا، سردار بھڄ آ۔ اے جیلے قریب ہوئی، اس آکھیا کوئی پتہ لڳ ڳیا؟ نوکر آہدے ٹٻے تے چڑھ تیکوں عجیب رنگ ݙکھاواں۔ جیڑھے رووݨ ٻیٹھے ہوئے، جیلے میں ٹٻے تے چڑھی ہاں نا، میں ݙٹھا ہک لاش پئی ہئی تے پتھر پئے ہن۔ پوادھی والے پاسوں دوزانو ہک شیر ٻیٹھا ہے تے عربی زبان وچ آہدا ہے، تیریاں بھیݨیں اس ویلے سݙا ہے جیلے لوٹی پئے ڳئی ہن۔ بھائیو، جیلے شیر کوں روندا ݙٹھا ہے نا، اے سدھی لاش دے کول لڳی آئی ہے۔ بھلا ہووے یار، بھلا ہووے۔ اس ہتھ ٻنھ کے آکھیا، توں کوئی اتنی عزت دا مالک ہے، جیکوں حیوان وائن کر کے روندے ٻیٹھے۔ اپݨی عزت دا واسطہ ہی ݙسا، توں کون ہے؟ اس نے کپے ہوئے ڳل وچ آواز آئی ہے، فرنگا، جیکوں رسول مبارک ہاں نال لا کے گھن کے آئی نا، میں اوہا حسین ہاں، میری بھیݨیں کہیں دھوکے چ آوے۔ بھائیو، اے پہلی عورت ہے کائنات وچ جئیں حسین دے پوادھی ٻہہ کے وائن کیتے۔ بھیݨیں کوں رووݨ جو کر ݙتا۔ نوکر کوں آکھیا، جلدی کر، گھوڑے تے چڑھ۔ میرے قافلے پچھے جتنے مرد ہیں، انہاں کوں آکھ، ٻاہر ٻہہ تے لڳا ونڄے، آؤ غریباں دے لاشاں دفن کر۔ اے بھائیو، جیلے انگریز پچھے تے چڑھ کے مقتل پھرݨ لڳے نا، تے بنی اسد دی عورتاں پاݨی واسطے آئیاں، انہاں جیلے ݙٹھا ہے نا، روایت لکھے انہاں مشکاں سٹ گھدیاں۔ جیلے شہر چ ڳئیاں تاں روندیاں پئیاں۔ تے مرداں پچھیا کہ کیوں روندے پیو؟ تاریخ لفظ نہ سݨ۔ انہاں مرداں دے پاسے ݙیکھ کے کہ بہتر ہے ساݙے دوپٹے تساں گھنو، اے عمامے ساکوں ݙیو۔ منتاں جو کریندے رہے، میریاں لاشاں دفن کرائے۔ انگریز کریندے ودے نے، قیامت تک لعنت پوسن۔ اس ویلے بنی اسد دے لوک بھڄے۔ اے اللہ کربلا کھڑے ونڄے نا ݙاہویں دیہاڑے۔ دیگر ویلے بنی اسد دے جلوس آندا ہے۔ اے اڄے تک اوہا سنت کردے کہ پوری بستی دے لوک بھڄے۔ جیلے لاشاں دا ݙٹھا، انگریز ودے پھردے۔ انہاں انگریزاں کوں آکھیا، نکل ونڄو تساں غیر مسلم ہو۔ جیڑھے فرنگاں جملہ سݨایا جی، میرے کول آؤ، جیڑھے نوکر ہن۔ میرے نال سݨایا، آکھیا، نکل ونڄو تساں غیر مسلم ہو، جملہ آکھا چا۔ اس ویلے انگریز عورت دے پاسے ݙیکھ کے ݙسا، نکلدے ݙسو مارا کئیں؟ اگر مسلماناں مارا ہے، تہاݙا دفناوݨ حق نہیں بݨدا۔ اساں انگریزاں دا حق بݨدا ہے۔ فرنگا جی، حیا کرو، اگر رسول دا کلمہ پڑھدے ہو نا، اس غریب دی لاش کلھی نہ ہووے، تہاݙیاں لاشاں نال ہوون۔ تساں نہ دفنیسو، اساں دفنیسوں۔ انہاں آکھیا جی، اساں دفنیسوں۔ ہر روایت لکھے، جنگ و جدال تک نوبت پہنچ ڳئی۔ ݙوہیں پاسوں تلوار یلغار ہو ڳئی۔ قریب اڄ تلواراں دے وار شروع تھی ونڄن۔ جب یکا یک زنجیراں دی آواز ہی آئی، تے آواز آئی، لڑو نہیں، اے کوئی بے وارث نہیں۔ انہاں ݙٹھا ہے، ہتھ اچ کڑی ہن، پیراں اچ ٻیڑی ہن، ڳل اچ طوق ہے، گردن جھکی ہوئی ہے، تے آہدا ہے، بے وارث نہیں۔ اللہ دی قسم، جیویں انگریز تے بنی اسد دے لوک لاش تے کھڑے ہن، انگریزاں فوراً بنی اسد توں پچھا، اے کون ہے جیڑھا آہدا میں وارث ہاں؟ انہاں آکھیا، جیڑھی لاش تے کھڑے، اسے دا وݙا پتر ہے، اے پہلے پہر اچ قیدی ہو ڳیا۔ انگریز بھڄن تے قدماں اچ متھا مارن، مولا، اگر دفناوݨ دی شرط کلمہ ہے تاں ساکوں کلمہ پڑھا چھوڑ۔ اللہ دا ناں سعادت توں ساکوں محروم نہ کر۔ بھائیو، اے تیرے امام نے انگریزاں کوں کلمہ پڑھائے۔ سجاد دی غربت ݙساں، قرآن گھدا میݙے سر تے رکھ۔ جیڑھے سجاد انگریزاں کوں کلمہ پڑھا گھدا ہے نا، ایݙا غریب ہئی جو 120 میت دا ہکا جنازہ پڑھایا۔ زیادہ ہی ناراض رکھے وائے، میں بھکھیاں کلیاں چھوڑ آیا۔ جیڑھے سجاد جنازہ پڑھا گھدا ہے نا، وت انہاں ݙوہیں گروہاں ہتھ ٻدھے۔ مولا، توں وارث آ ڳیا، اللہ دا ناں، ساکوں قبراں دی جاہ ݙس۔ سجاد پہلے پہلے ݙسی ہے چاچے عباس دی قبر۔ فرمایا، جتھے چاچے عباس دی قبر بݨاؤ، اتھے چاچے حبیب دی بݨاؤ، اتھے چاچے حر دی بݨاؤ۔ فرمایا، میرے پیو دے پابندیو، گنجے شہدا بݨاؤ۔ میرے علاقے آلیو، جیلے سجاد قبراں دی جاہ ݙسی، کپے گھر وچ کفائن آیا ہے۔ سجاد جتھے مرضی آوی قبراں بݨاوے، انہاں کوں آکھ میݙے اکبر کوں میݙے کول گھن آؤ۔ رووݨ والے ہوئے آہدن، جیلے اکبر دی لاش اساں حسین نال رکھی ہے، غریب دے ڳل اچ ترے دفعہ آ ڳیا ہے، میݙا سوہݨا ٻچڑا۔ عزادارو، جیلے قبراں بݨ ڳئیاں، فرنگاں چادر وچھائی ہے۔ آہدی، میں سݨا ہے تیکوں پرچایا کائنی، 120 دا فاتحہ قبول کر۔ بھائیو، میں کے پڑھا کے فاتحہ مکمل نہیں ہویا جو کڑیاں کھوج کے اٹھائے۔ تے ترے واری آکھس، رو نہیں، میں آندا پیا۔ فرنگا جے کیندے نال؟ فرمیندن، میری 4 سال دی بھیݨ۔ آہدی ہے، کݙے چھپ ڳیا ہے او ساݙے پور دا ملاح ویرو؟ سجاد، تیرے علاوہ ساݙا کوئی نہیں، جلدی ول آ۔ باری الٰہی مجلس صدا کوں منظور تے مقبول فرما۔ اس صدا خانے کو رحمت ارشاد۔ جی، میرا مالک خالق، جیڑھا جیڑھا بندہ تیری شریعت رکھ کے آئے، میرا مالک فرما، بیمار کوں صحت کلی عطا فرما، مالک عزیز کوں کامیاب و کامران فرما، امام دے ظہور تاجیر فرما، ماتم حسین۔